بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وبارك وسلم، وبعد. ما سیرہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشگائیں، بیان کنیں۔ فما شما زانت سال دہمی، یہ سال دہیں چہ بعثت الرسول۔ وہدے رسول اللہ چہ پیغمبر بیتا، 10 سال ہنی گواستا تا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بعثیا۔ یہ سال گوشنتی علماء، یہ سال گوشنتی عام الحزن۔ یعنی یہ سال رسول اللہ صلی اللہ علیہ وسلم بے انداز پریشان بی، باز مسائل بیتی یہ سالا۔ یکے چہ ایشاں آئی ناکوگ ابو طالب، آئی لوگی بیب خدیجہ پشت پشتا زی زی دو سے روچ رند وفات بیتن۔ یک مزنی ابو طالب رسول اللہ صلی اللہ علیہ وسلم سند، ہمراہ، کمک، مردم ہنچو احترام کو، یعنی کماش قریش توکا۔ فنتونتے رسول اللہ اذیت کنن جہانی، دگہ تکلیفی جہانی بدین۔ وفات بی، گیشتر رسول اللہ مشکل ہمیں وفات بی، اسلام سرا، ایمان سرا وفات نبی۔ ہرچی کوشش کو سکرات وقت ہے، ناکو بگو یکیں کلمہ یا لا الہ الا اللہ، آیا استجابہ نکو۔ چہ آئی کش کر ابو جہل نشتگا، فلانی نشتگا۔ ٹوکے دا ابو طالب مرگ وقتا تو ترسے میچے۔ فگوشتی من عبد المطلب دین سرا، بت پہ دین سرا۔ ورندا بیب خدیجہ چطوریں جنین عظیمی، یعنی مال، جان، درائیں چیز قربان داتا، فدا داتا، چہ ہما اول روچ رسول اللہ دعوت کو اسلام۔ ہاں، و ہنی بیب خدیجہ وفات بی۔ رندا کافراں تونت رسول بے انداز زیادہ اذیتی بکنه، جانی اذیت کنه۔ ہمیں کچرائے نماز کن، کچرائے کارن، ہمیں سگندہ مگندہ رسول اللہ سر دور دیاں، راہ روگن ریک کارن، مان برا رسول اللہ سرا، رندا آخر سرا حملہ کو، پہ کو لوٹن کشانتی، ابو بکر صدیق رضی اللہ عنہ آتک، یعنی دوری کو ہمشان دلگاشی جا آئی گلیں، رند آئی رسول اللہ انگار کو ابو بکر شروع کو جنگا۔ رند رسول اللہ گوشت چہ من در کپنو طائفہ مردمان تبلیغ کنو۔ شو طائفہ ماہ کامل ترا چہ مکہ وت زید بن حارثہ، ہمائی اصلا نوکر بیتا، رند رسول اللہ آزاد کو، چوک حساب کو، دانتی زید بن محمد یہ وقت۔ شتاں اودا طائف مردم چہ دراہیں مردماں سلترتا، چہ دراہیں مردماں شدت گیشترا، چہ ہمایت گیشتر بے اخلاق، بے تربیت، بے جواب، نہ بے مروت بیتا گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ فرسول اللہ گوشتے، یہ خلاص، یہ حبرہ شما بدارے، ما را وت ملکا دگہ ہمینچو ہم مچ انتظار نیست، شان دراہیں چوک، بازار، میتگ، گنوک جمع کو گوشتی شیا بجنے گلینے۔ فڈوک جنگا لگے چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم درا چہ طائفہ۔ ہنچو برات پریشان بی، گوشے رسول اللہ من ہنچے پریشان بیتے، من زندگی چور من پریشانی نہ بیتے، یہ روچ پریشانی۔ گوشے من راہ شتو من نزانتو کو رستگوں، چہ قرن الثعالب رسے۔ یہ جاگہ جبرائیل نازل بی، ملک الجبال نازل بی، گو جبریل سلام دا، گوشت، یا رسول اللہ، اللہ دراہیں تی حبر اشکتن و کافران حبر تی ہاں اشکتن، ترے چے گوا۔ و یہ ملک، کوہان ملک اللہ راہ داتا، تو چے گوشے بگوشی؟ نہ؟ ملک جبال ہاں سلام دا، پدن گوشت، من ہمے لوٹوں، ان یخرج من اصلابهم من یقول لا الہ الا اللہ۔ من ہمے تمنا کنوں، ہمے لوٹوں، شان ہر بری شان ما نیارن، شان چوک نماسگ بگوشن لا الہ الا اللہ۔ نہ؟ و ہنچی مزنی مثل یہ پیسرا ما گوشتہ، لیکن ہنچو مقصد رندا آتک مکہ نزدیک رسے، چطور پدا مکہ برا تو کمان بی؟ چہ مکہ در آتک، چیرکانی در آتک، پدا ایشان طائف مردمان پاش کو، حبر رسینت، شمارے انگار کتا، آتکا مئے ملکا، فنی دراہیں راہ بستگ۔ مکہ مردم راہ باستا کہ کدی ما ہمیں ہنچ میں دست ہمیں کپتا میں گرین جنیں اذیتی کنیں۔ چطور بعد فرسول اللہ آتک نزدیک بی مکہ، ہمیں کوہ ہمودا جبل، ہمیں غار حرا پیسر ہمدا آتک، ہمدان ٹاپت رسول اللہ نفری راہ دا۔ فلان بی سری راہ دا، ودا عربان توکا یک عادت اخلاقی ہست مزنیں میار۔ گوشکا منا وت میار کن۔ من پناہ دا۔ فلانی سری راہ دا گوشت منا حاجت نیه۔ دومی سری راہ دا گوشت منا حاجت نیه۔ نہ، دراہیں دنیا مشاکلہ من وت بند دادم، تے ترا میار کنم۔ رندا راہ دا کئی سرا؟ یک مردکے نامی مطعم ابن عدی ابن نوفل ابن عبد مناف۔ سردارے۔ اے شری مردمے، ڈاڈی مردمے، کافرے، مسلمانی نہ۔ آ کماش پدا اشی مطعم ابن عدی ابن نوفل۔ نوفل ہاشم برات رسول اللہ پیرک ہے۔ رسول اللہ محمد ابن عبداللہ ابن عبد المطلب ابن ہاشم۔ ہاشم نوفل برات ہیں، شان پیت کہیں عبد مناف ہیں۔ عبد مناف چار چوک بیتے نا، یہ برات ہیں۔ یعنی رسول اللہ پیت، اشی یعنی ناکوزات چوک کا۔ فاشی را نفر راہ دا مطعم بن عدی کرا، گوشتی رسول اللہ یہ جاگہ وشتاتا، لوٹی تا میار بکنے، میار کنے، کارے مکہ، نتونی مان بی مکہ۔ ملک نی رسول اللہ۔ پیدائش بیتا ہمدا۔ شرترین قوم رسول اللہ مکہ توکا۔ چی کتگن؟ نہ دشمنی کتگن، نہ جنگی کتگن، نہ شدتی داتگن۔ بس ہمیں گوش ہمیں کشکا بدارے اللہ کشکا۔ ہاں؟ ہمیں راہ بروے اللہ ہم شمارا گوشتا۔ یہ جاہلین کارا مکنے، بدین کارا مکنے، گناہین کارا مکنے، ظلم مکنے۔ مطعم بن عدی ہمیں حبر گوشت من میار دوں۔ ہاں۔ وت چوک کہ درو گوشتن، وت برازات کہ گوشتن، وت سلاح قطار کنے، وت سلاح ہم بزیرے۔ نا؟ محمد یہ جاگہ وشتاتا رد کار نہیں۔ آتکا رسول اللہ درگاہ کو درستان زہم بستن و زید بن حارثہ گو رسول اللہ ہمراہ ہیں۔ یہ مطعم بن عدی براتی برازات کو درو ہمراہ ہیں گو رسول اللہ پیدا گئے کعبہ یا۔ کعبہ آتکا ہمدا کعبہ طواف۔ ابو جہل ابی او مطعم بن عدی برات، برازات، چوک، درو ہمراہ ہم گو رسول اللہ، درو مسلمان بیتا۔ ابو جہل اگوا ترست پکی مسلمان بی مطعم تو دین انگار کو، تابدار بیتا، محمد گوشتے من میارے۔ اشی من میارے۔ گوشتی مطعم تی میارہ ہچ کس مکہ توکا نتونی میچی پروشی۔ تو مطعم بن عدی تی میارہ ہچ کس نتونی پروشی۔ ما تی میار داشتا، ترس ہمشی مسلمان نبی۔ نہ؟ فرسول داخل بی، الحمدللہ، طواف کو، شوت لوگا۔ لوگا شو، ہمیں انچکیں بلاہیں مصیبت رند آتکا، رند آتکا، ہمیشہ خیر مصیبت رند کہتے۔ دینی خیر، دنیاوی خیر۔ اچھا۔ چا صبر بکن، ہاں۔ وت راست ہمیں تیچکیں راستہ بداری، ہمیں سرا صبر کن۔ اللہ سبحانہ وتعالی گوشت، وجعلنا منهم أئمة يهدون بأمرنا لما صبروا۔ یعنی اللہ سبحانہ وتعالی مردم مقام چست کن، بلند کن، برز کن، ہمیں وہدی صبرا رند۔ فہمیں وقتا رسول اللہ لوگا شو واقعہ عجیبین بی اللہ اکرام کو رسول اللہ۔ یک اکرام عجیبین اکرام۔ پیسر ہچ پیغمبر اکرام نبیتا۔ نہ قیامت روچا دگہ مردمے بیت یہ اکرام رسی۔ یہ اکرام رسول اللہ صلی اللہ علیہ وسلم لہتے گوشی شو ام ہانئ لوگا۔ ام ہانئ کئے؟ ام ہانئ رسول اللہ ناکوزات ہیں، ابو طالب چوک ہیں ام ہانئ۔ ہاں؟ و علی بن ابی طالب گہار ہیں۔ شو ام ہانئ لوگا شپا، ہمے شپا شو ام ہانئ لوگا۔ شی لوگ نزدیک ہیں مسجد حرام ہنی کہ راندا ہما بری پروشتے ہورے کو مسجد تھا۔ لہتے گوشے نا مسجد توکا بیتگا، نا؟ بس، یعنی ہر دا ام ہانئ لوگا شو گوشتی، رسول اللہ سر ایر کو واب ہیں، ہداری کہ جبرائیل پادی، ہاں، پادی سرینی۔ چما پاچ کن، نگندی ہچ کسا۔ دوران سیمی رندا، سیمی رندا جبرائیل، ہاں، پدا سرینی تی دست گری جبرائیل علیہ السلام، شپ نیمے۔ فجبرائیل علیہ السلام پاسکی گونی چہ طلا، ہاں، زیر رسول اللہ واپینی، سینہ پاچ کن کامل بری۔ چلا پاس ناپگا چہ سینہ، چو ہما کسانی چطور بی، ہمیں پدا کستے ہستا، در رسول اللہ دل در کو، دل ہم دہن شوشت دست توکا، شوشتی چہ ہمے آپا، پدا دل ہما جاگہ واپس کو، پدا جاگہ دوت۔ گوشتی جبرائیل گوا، گوشتی من ترا یک کتا، اللہ سبحانہ و تعالی من ترا یک مزنیں رحلہ برگا۔ کیے رہ؟ گوشت بیا ہمراہ بی۔ برات ولا ڈنا بعد دپا چی اوشتاتا؟ براق۔ براق چہ اپس دابینی، چہ اپسا کاسترے، ہمچو قاتل، شما چی گوشن بلوچی؟ قاتل۔ عرب گوشن بغل۔ ہاں، بغل دابینی، قاتل دابینی، چہ اپسا کاسترے، چہ قاتل کلا کاسترے۔ پدا بعد پر اسپیتین اوشتاتا۔ گوشتی رسول اللہ، گوشتی جبرائیل، اشی چی ہیں؟ ہر گوشتی براق ہیں، تی سواری ہیں۔ سوار کن، گوشتی جبرائیل دست ایر کن کہ لیکی دا رسول اللہ براق سر۔ براق سیری، براق بال کن۔ ہاں؟ بال کن، گو رسول اللہ ہمراہ بو، جبرائیل ہم بال کن ہمراہ بو۔ کو روان؟ روان بیت المقدس۔ بیت المقدس، فلسطین۔ روان بیت المقدس، فلسطین رسا ہمودا، کئیت ہمدا ایر کپان مسیت کرا، مسیت باب دپا، مہار مانے، فرسول اللہ مہارا بندی ہمے باب دپا۔ مان بی مسیت تا دراہیں پیغمبر اولی و آخری اللہ جمع کتگا۔ یہ دراہیں پیغمبر اللہ سبحانہ و تعالی ہمے جاگہ جمع کتگن بیت المقدس۔ نماز پیسر بی رسول اللہ نماز دا۔ نا؟ و گندی گوشی ما ابراہیم علیہ السلام اول برا من گندو، چہرے پورا من چہرہ جان۔ موسیٰ علیہ السلام چو کلا سبزگے، میدی چو، ہاں، چو صاف نہ، بلوچی چے گوشن، کینکرن کمو، ہاں؟ کینکرن نہ، صاف نہ میدی، دراجین سبزگے۔ عیسیٰ علیہ السلام سہر رنگے، نہ؟ گوشی عیسیٰ میدی برابر لحم۔ گوشی عیسیٰ علیہ السلام برابر عروہ بن مسعود ثقفی چہرہ جا، رسول اللہ گوشی۔ عروہ بن مسعود ثقفی، ہاں، میچی ہے، ہمودا طائف مردم، ثقیف مردم، مشہور مردم ہے۔ گوشی چہرے عروہ بن مسعود ثقفی چہرہ جا۔ فہمدو نماز دا، نماز خلاص کو، ہمیں راہا ہاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک قافلے یہ دیتی۔ قافلہ یہ ہشتر گار کتا، ہمیں راہا قریش قافلہ یہ راہا ہشتگا ہمیں تجارتا و ہشتر گار کتگا۔ نہ؟ رندا چہ ہما جاگہا پدا براقا سوار بیتا، آزمان نیمگا شتا، معراجا۔ چہ شتا آزمان، اولی آزمان، آزمانا دروازگ ہے۔ وفتحت السماء فكانت ابوابا۔ آزمانا دروازگ ہے۔ و دروازہ من سرا حارس ہے، فرشتہ اندرو۔ آ برزا برو عالم، فرشتہ عالم ہے۔ آ آزمانا یعنی ہچ برو اللہ سبحانہ و تعالی عبادت کنا۔ یفعلون ما یؤمرون۔ ہر چیز آیان امر کہتا رس ہما دمانا۔ لا یعصون اللہ ما امرهم ویفعلون ما یؤمرون۔ ہچ بر گناہی نہ کنا، مخالفت امر اللہ نہ کنا، و ہر چیز آیان حکم کہتا ہنچو تطبیق کنا۔ اللہ خلق پیداش کتگن بس ہمیں عبادت واسطہ۔ باب جا جبرائیل حارسا، حارساں جواب جست کو، کئے؟ گوشت جبرائیل۔ کئے ترا گونے؟ گوشت منا گونے محمد۔ محمد گوشت پیغمبر بی، اللہ بعثت کتا؟ گوشت ہاو۔ شی معنی غیبہ ہچ کس نزان۔ غیبہ ہچ کس نہ۔ پرشتہ آزمان دروازگ دپا حارسا باب جنا جبرائیل گوشی کئے؟ گوشت من جبرائیل۔ کئے گونے؟ گوشت محمد۔ محمد گوشت پیغمبر بی، اللہ راہ دا بعثتی کو؟ گوشت ہاو۔ یعنی یہ چیز، قل لا يعلم الغيب إلا الله۔ جز غیبہ ہر کس گوشی من غیب کار زانو، دیم کاران زانو، شی دروغ بندی، والعیاذ باللہ۔ ہاں، یہ بلکہ کفر درجہ را رسی۔ غیبہ ہچ کس نزان جز اللہ سبحانہ و تعالی۔ قل لا يعلم من في السماوات والأرض الغيب إلا الله۔ آزمان و زمین نا ہچ کس غیب نزان الا اللہ سبحانہ و تعالی وت خاصیت وت صفت ہے۔ فباب پچ کو مان بی، مان بی بعد ترحیب کو، درستا؟ ترحیب کو، استقبال کو، یعنی مردم، نوکی مردم چو وشات کو رند دیتی، مرد کہ ودا اول طبقہ گوشتی جبرائیل گوا گوشتی کئے شے؟ گوشی شی تپت آدم علیہ السلام۔ شی آدمی۔ فاطمہ گو، مرحبا بالابن الصالح والنبي الصالح۔ مرحبا من چوک و پیغمبر۔ نہ؟ پدا شتن دومی دروازگا، ہنچو آزمان شتن دومی دروازگا، دومی دروازگا پچ کو۔ و ہمے جوست کو، شی کئے ترا گونے؟ ہمے یکے جواب دا۔ ردا ہنچو مانگا پدا وشات کے کنا۔ دومی آزمان کئی دی؟ دیتی عیسی ابن مریم، و دومی کئی دی؟ یحیی ابن زکریا۔ گوشتی کئے؟ گوشتی عیسی یحیی۔ عیسی پیسر ہم دیتگ چارے، اشی کئے؟ گوشتی اشی زکریا، یحیی زکریا چو ابناء الخالہ گوشی۔ نا؟ ہاں۔ پدا شتہ سومی آزمانا، سومی آزمانا کئے دی؟ گوشتی من دی مردم ہنچیں شر رنگے، بے انداز شر رنگے۔ من گو گوشتی جبران، من گو جبریل اشی کئے؟ گوشتی اشی یوسف علیہ السلام۔ پدا شتہ چارمی آزمانا۔ چارمی آزمان ہم دروازگا یک پیغمبر دی، گوشت من جوست کو اشی کئے؟ گوشتی اشی ادریس علیہ الصلوۃ والسلام۔ پدا شتہ پنچمی آ گوشت من دیت یک کماشے گوشی اسپیتیں، میدی درو اسپیتاں، ہاں؟ من گوشی کئے؟ گوشتی اشی ہارون علیہ الصلوۃ والسلام۔ ہارون کئے؟ موسی برات۔ پدا شتہ ششمی آزمان کئے دی؟ موسی علیہ الصلوۃ والسلام۔ پدا شتہ ہفتمی آزمان کئے دی؟ ابراہیم علیہ الصلوۃ والسلام۔ ہاں۔ رد شتہ دیرتر، چہ یک جاگاہے رستہ نام سدرۃ المنتہی۔ یک درہچے کنرے، نا؟ اشی ہنچی کنرے، اشی الوان، اشی رنگ، اشی صورت، اشی شی عجیبیں چیزے۔ پدا اشی تاک، ہنچ بلاہیں تاکا۔ و بری ہمینچو برا پورا یک مشکے پر، یک چنچکے مزنیں مشکے پر، ہمینچو بری ہنچیں برا۔ یہ جاگہ پدا دیرتر شتا، ہاں؟ دیرتر شتا، رندا چہ یک جاگہ رستا، گوشتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم جبریل گوشی تو پیسر بگوشی انہ من جاگہ۔ اشترا من اجازہ نہیں۔ تو برو محمد۔ نہ، یہ دیرتر تی جاگہ ہے۔ کرامت میں نبی واسطہ۔ ہاں۔ فیعنی شی رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرامت، یہ رحلہ، یہ مزنی چیز، یہ نعمت۔ ہاں؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسیت، نہ پیسر پیغمبران رستہ، نہ فرشتیان رستہ۔ ہاں؟ رندا گوشت من دیرتر نہ تو من برو یا محمد۔ من مقام ہم تے۔ ہر کس ہے۔ من ہر بار من برو دیرتر، من اجازہ نہیں۔ حدیث باز ہستن چی گوشتے جنہن، دراجیں قصہ۔ لیکن گوشتی تی، شو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیرتر، فکان قاب قوسین او ادنی، فنزدیک بی چہ اللہ سبحانہ و تعالی۔ فاللہ سبحانہ و تعالی وحی دا، امر کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم تحفہ مزنی ہدیہ رسول اللہ دا، رسول اللہ امتی دا تا چیہ؟ نماز۔ نماز۔ نماز مشمع سری فرض کو ہما جاگہ آزمان۔ آزمان۔ رسول اللہ لوٹے تمدا نماز دا۔ فنماز مسترین چیز، مسترین نعمت مسلمان۔ اولی چیز قیامت روچ مردم حساب بی، نماز حساب بی۔ او آخری وصیت رسول اللہ و ہمیں حبرہ زانتی رسول اللہ من برتا آزمان من دعوت کا۔ ہم وحدی رسول اللہ سکرات وقت، ہم وحدی لوٹے وفات بی، آخری وصیت نماز، الصلاة، الصلاة، رسول اللہ صلی اللہ علیہ وسلم سادا۔ الصلاة، الصلاة وما ملكت أيمانكم۔ و آخری چیز، رسول اللہ صلی اللہ علیہ وسلم امت انگاری کنے، رند امت خیر نے، ہمیں نماز ہے۔ نماز آخری چیز ہے امت انگار۔ و اولی چیز ہے حساب بی قیامت۔ و انچو امر اللہ سبحانہ و تعالی امر کتا و پندہ و، ہاں، امر کتا نماز۔ نماز پابند کنے، نماز حفاظت کنے، نماز توکا خشوع بدے، نماز وقتا انجام بدے، ہما وقتا وتیگا، ہاں، نماز کوتاہی مکنے، نماز کسل مکنے، ہاں، فدراہی یہ اوامر، نماز اقامہ بکنے، اقامہ، یعنی گوشتگی اقامہ، نہ گوشتگی ہمچو ادائی بکن، اقامہ، اقامہ معنی ہمچو ادا بکن، شرطین صورت، شرطین طریقہ نماز اقامہ بکن۔ فنماز اللہ سبحانہ و تعالی، نماز چنچو کتا؟ 50 نماز روچے، شپی روچے۔ 50 نماز شپی روچے مسلمانان سرا۔ لیکن رسول صلی اللہ علیہ وسلم ایر کپت، موسی علیہ الصلوۃ والسلام دیتی گوشت، موسی گوشت، یا محمد، چی بیتا؟ گوشت، چو چو بیتا، اللہ سبحانہ و تعالی من نماز داتا، 50 نماز شپی روچے۔ گوشت، یا محمد، برو آزمانا، پدا برو اللہ کرا پریات بکن، تی امت نتونا 50 نماز شپی روچے۔ من زاناں، من امت بیتا، من چنچو تکلیفی کتا، من چنچو تعبان بیتا، من چنچو کوتاہی کتا، یہ مردمان چنچو ناراحتی کتا، نہ؟ تی امت بزگاں، برو پدا۔ شو اللہ سبحانہ و تعالی گوشی 40۔ پدا ہرچو چہ اللہ سبحانہ و تعالی رسینتا 50۔ رندا پدا آتک موسی علیہ السلام گوشی، یا محمد، پدا برو۔ گوشی، نہ، گیشتر من نہ۔ پر اللہ سبحانہ و تعالی گوشی، هن خمس وهن 50۔ یہ 50 راست 50، لیکن 50 اللہ کرا۔ اللہ کرا 50، 50 نماز پیغمبر شما را رسگے۔ هن خمس، ما شما، لیکن اللہ کرا چنچکا 50 نماز۔ یہ مزنی نعمت اللہ سبحانہ و تعالی۔ و یہ رحلہ رسول اللہ ہم باز دوزدی مردم دی۔ بیتی لہتے دوزدی مردم سزا دے گانتے۔ یکی ہما ربا وارتے، ہما یتیمان مال وا، ہاں؟ و بعضی مردم سزا ہم دی رسول اللہ سے۔ گوشتی یہ چیئے؟ گوشتی یہ چوشینا۔ یہ چیئے؟ گوشتی یہ چوشینا۔ فیہ مزنی رحلہ، عظیمی رحلہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ سبحانہ و تعالی اکرام کو۔ پدا واپس آتک مکہ، ہما جاگہ گندلاں، ہما یکیں شپا اللہ سبحانہ و تعالی گوشی، سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا۔ ہاں؟ فاللہ سبحانہ و تعالی یہ قرآن ذکر کو، یہ معجزہ، یہ نعمت اللہ سبحانہ و تعالی دات۔ صبح بی گوشت، مرا مردمان رسول حال دو۔ ام ہانی گوا، ام ہانی آئی ناکو زہت، قصہ یار چو چو بیتا دوشی نا۔ ام ہانی پریاد کو، گوشت، یا رسول اللہ، من ترا پریاد کنوں، یہ حبرہ یہ قصہ میار مکہ۔ یہ حبرہ یہ قصہ میار قریش دیما۔ قریش تمنا کنن چی حبر تو بگوشا، بلی پدا شروع کرتا، ترا بہتان بندن، ترا دروگ بند کنن، ترا ساحر کنن، بگر بہتان تر چرا، گل بلی حبرہ۔ گوشت، من ترا پریاد کنوں، یہ حبرہ مکن۔ گوشت، انہ چیزے اللہ سبحانہ و تعالی منا داتا، اکرام کتا، من لازم بیان کنوں۔ فشو رسول اللہ صلی اللہ علیہ وسلم مردمان دیما اعلان کو۔ گوشی، دوشی من چو چو شتگم بیت المقدسا۔ و ہمے ساعتا مردم کافر ہنچو خوش بیتن، گل بیتن، لہتیا چاپ جت، لہتیا چی گوش، سکے جا، لہتیا چاپ جا، ہنچو گل بیتن۔ گوشی، بیائے مردم، بیائے، ہم ما ولا ما شک کتا۔ ما دل توکا شک کتا، محمد بلکہ راست گوشی، دروغ گوشی۔ ما پیسرا شک کتا، رسول اللہ ساحرے، ساحرے نہ۔ ما پیسرا شک کتا، گنوکے یا ساحرے نہ۔ ہمیں دراہیں چیز ظاہر بیتا۔ گنوکی ہم گنوکے، ساحرے ہم ساحرے۔ ہاں، مچیا دروگ بندے ہم دروگ بندے۔ یا دروگ بندے، یا ساحرے، یا گنوکے۔ چیشاں یکے دے۔ چطور ما یہ کاملیں تیز رویں راہ بیت المقدس بزور رسے، پدا ما یہ کاملیں تیزیں حجابہ میشت بیان پدا برسے۔ ہاں، دو ماہ روگ آیگا تو شتا و آفتا ہمیں یکیں شپا، نا، شتا ہمیں مردمان گوشت، برو میں مسلماناں یہ حبر حال دے۔ ما ترتن لہتے نوک مردم مسلمان، نوکی من آرتا دیکھتا تے۔ شما ایمان آرتا؟ گوشی، پرچہ؟ گوشی، رسول، گوشی، شما زانا مرچی چی گوشتے؟ گوشی، چی گوشتے؟ گوشی، چو چو گوشت؟ گوشی، ہر بے ہبر گوشتے، راستی دروگے۔ چنچو نفر ہمیں نوک مردم مسلمان تا کافر بیتا۔ ہنچو گل بیتا، گوشی، برو ہر بے ابو بکر کافر بی، ہچ کس سر نیتے۔ میدان، میدان شتاں ابو بکر کرا۔ ابو بکر بیا، چی بیتا؟ گوشی، بیا تی صاحب چی گوشگا؟ گوشی، چی؟ گوشی، چو، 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 چو شتا۔ گوشت، وتی گوشت، زبانیات، گوشی، زبانیات۔ گوشت، صدق، راست گوشی۔ رسول اللہ صدق۔ ہاں؟ إني أصدقه في أعظم من هذا۔ مستریں حبر ہم آئی باور کنه۔ مستریں حبر آئی صدق۔ من شو أشهد محمد رسول اللہ معنی چیه؟ معنی ہمیں راست گوئے، حبر حق ہے، ہر چیزی گوشے چہ اللہ طرف ہے۔ إني أصدقه في أعظم من هذا۔ مستریں حبر من صدق، یہ حبر باور۔ فاللہ سبحانہ وتعالی گوشے، والذي جاء بالصدق وصدق به۔ گوشی، جاء بالصدق، محمد ہما حبر گوا صادقی حبرہ، و ابو بکر صدق کو ہمے حبرہ۔ جاء بالصدق، رسول اللہ جاء بالصدق وصدق به، ابو بکر صدق، جواب دے۔ رسول اللہ نام، ابو بکر نام کو صدیق، ابو بکر نام کو صدیق۔ فیہ حبر ہنچو بی، چچو آثار بی، انشاءاللہ دیم حلقہ بیان کرے دومی قصہ۔ صلی اللہ علی محمد وعلی آلہ وصحبہ۔